گهوٽڪي، جهانپور شريف ۾ صوفي فقير ۽ شاعر سيد انور علي شاهه بخاري جو ساليانو عرس مبارڪ 18 نومبر 2025 تي درگاهه جهانپور شريف ۾ ملهايو ويندو. هر سال جيان هن سال به گهوٽڪي ضلعي جي مشهور درگاهه عاليه جهانپور شريف ۾ صوفي فقير ۽ شاعر سيد انور علي شاهه بخاري جو ساليانو ميلو تاريخ 18 نومبر 2025 کي جهانپور شريف ۾ شروع ٿيندو جيڪو هن ڀيري پنج ڏينهن لڳاتار جاري رهندو. ان سلسلي ۾ صوفي فقير سيد منور علي شاهه بخاري ۽ صوفي فقير سيد ثقافت حضور شاهه بخاري پنهنجي رهائشگاهه تي ميلي جو اعلان ڪندي چيو ته. السلام عليڪم يا علي مدد مان آهيان صوفي فقير سيد منور علي شاهه درگاهه عليه جعفر جو رهواسي اڄ مان هڪ اهم اعلان ڪريان ٿو دوست الفقراء سڀئي ٻڌو ۽ مان ميلو صوفي فقير سيد علي انور شاهه جي ميلي جي باري ۾ اوهان کي عام اعلان ڪيان ٿو ته يارهين مهيني جي 18 تاريخ صوفي فقير سيد انور علي شاهه جو ميلو جاري ٿيندو شروع ٿيندو جنهن ۾ صوفي راڳ رنگ وهندا ۽ تماشا لين سڀ ڪجهه هوندا ان جي باري ۾ سائين صوفي فقير سيد سخاوت حضور به ميلي جي باري ۾ اوهان سان ڳالهه ڪندو. سڀ کان پهريان سڄي سنگت کي ۽ الفقراء کي سڄي دوستن کي منهنجي طرفان السلام عليڪم يا علي مدد حق موجود جيئن ته صوفي فقير سيد انور علي شاهه بخاري جن جي عرس مبارڪ جي تاريخ جيڪي آهي اها طئي ڪئي وئي آهي. 18 نومبر کان شروع ڪيو پيو وڃي انشاء الله جيئن ملهائبو آهي انشاء الله ان کان وڌيڪ ان سال ڪوشش آهي ته ان کان وڌيڪ ڌوم ڌام سان ملهايون انشاء الله جيڪي زائرين ايندا انهن کي انشاء الله مزو ايندو. سبسڪرائيب ڪيو عوامي نيوز ايڇ ڊي کي ۽ تازه ترين خبرن لا ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.